انت قاعد تقعد. مرحبا بكم مشاهدي الكرام في كل مكان، تحية طيبة لكل متابعي قناة هنا بغداد الفضائية، وبالخصوص طبعا جمهورنا الحاضر ويانا اليوم. نقول لهم كل عام وانتم بخير وتحقيق الامان ان شاء الله يا ربي، ايامكم سعيدة. تحقيق كل الامنيات مثل ما تعرفون احنا وياكم طبعا على الهواء مباشرة من قناة هنا بغداد الفضائية، واطفالنا الحلوين كل عام وانتم بخير. كل عام وانتم بخير. حلوين حلوين الشباب اليوم والمنورين. طبعا وياي راح يشاركوني اليوم زملائي، وتعرفون اليوم اخر يوم اعياد الاضحى المبارك، وان شاء الله يا ربي كل سنة وكل عام احنا وياكم في هذا المكان. راح يكونون وياي احمد اليوسف. مساء الخير احمد. مساء الخير عليك حبيب. مساء الخير. اسمع احمد. مساء الخير عليكم كل الحاضرين، امسي عليكم، ومساء الخير على كل المشاهدين وين ما تتابعونا، ونحييكم ونقول لكم كل عام وانتم بالف خير. دائما هنا بغداد تطلع عليكم بكل ما هو مميز وحلو. اليوم احنا بشوارع بغداد الحبيبة، وتحديدا من مكان ابو نؤاس اللي طلعنا عليكم طيلة ايام عيد الاضحى المبارك، وان شاء الله يا رب اليوم راح نوفي ونكفي برحلتنا لهذا اليوم بوجود عوائلنا العراقية المتواجدة ويانا. ومساء الخير عليك يا ديانا ويا مهند. اكيد طبعا جمهورنا الكريم ومشاهدينا الاحبة، ايضا رحبوا وياي بصفقة كبيرة للاعلاميه ديانا الحداد. مساء الخير عليكم، مساء الخير عليكم مشاهدينا اينما كنتوا، وكل عام وانتم بالف خير. صحيح اليوم اخر ايام العيد، بس ان شاء الله يا ربي تستمر ايامكم كلها اعياد. وايضا راح يشاركنا اليوم الزميل المتالق مهند، فتحيه المهند. مساء الخير عليكم، مساء الخير على العالم أجمعين، حياكم الله وأهلا وسهلا بكم بحلقة جديدة من برنامجكم عيدكم مبارك. اليوم قناة هنا بغداد الفضائية تمسي عليكم بحلقة جديدة من برنامجنا عيدكم مبارك. واليوم أكيد حبيب راح يوزع لكم الجوائز، ويا رب تكون يعني يوم ربي يكون يوم جميل عليكم. واحنا ما نتمنى نكون اليوم اخر يوم العيد، بما انه اليوم اخر يوم العيد فاحنا كلش حزنانين لان راح نفارقكم، ويا رب ان شاء الله ما راح نفارقكم. يوميا قناتنا بغداد الفضائية راح تمسي عليكم، ويوميا راح تطلع لكم فقره جديدة وتوزع لكم جوائز جديدة. ولك الجو يا حبيبي. اكيد يا مهند ماكو حزن يعني ويا عوائلنا ويا متابعي قناتنا بغداد الفضائية. احنا حتى لا يخلص العيد راح نتواصل وياكم من خلال الشاشة، وتتواصلون ويانا بجوائز قيمة ببرامج جميلة. فاكيد هسه نريد كل عوائلنا اليوم الموجودة شاركنا، راح نسمع دي جي ونشوف الاطفال. اوي، اي بعد الشيب، اي يلا اسمع صفقه صفقه، حل حل حل، اول اول باردين. ها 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 ها، يلا كلنا ايدنا مع بعض مع بعض. تريد تروح باي باي باي، ما احكي شو ما اقول، انت تحبني ها ها هاي، انت تحبني مو ما اقول. تريد تروح باي باي باي، ما احكي شو ما اقول، انت تحبني ها ها هاي، انت تحبني مو ما اقول. عافية بندر سبع سبع سبع، انت لعبت بحالي مع الشعب، دم دم دمع نزل الدمع الغالي. عافية بندر سبع سبع سبع، انت لعبت بحالي مع الشعب، دم دم دمع نزل. برافو عليك استاذي، انت بشر مو عادي. برافو عليك استاذي، انت بشر مو عادي. تنقص دم دم دمع وتخلي الاول التالي. تريد تروح باي باي باي، ما احكي كل شو ما اقول، انت تحبني ها ها هاي، انت تحبني مو معقول. صفقة كبيرة نسمع. جمهورنا الكريم وطبعا مشاهدينا الاحبة في كل مكان، راح تنطلق فعالياتنا وياكم والاسئلة والاجوبه. نريد الكل يركز حتى الكل يفوز ويانا اليوم. طبعا هاي الجوائز كلها لكم، واكو بعد قدها مرتين. فسؤالنا راح يكون الاول اللي هو نريد نشوف انه الجمهور هذا يتابع قناة هنا بغداد لو ما يتابع. انتم شو تقولون؟ تتابعون؟ حلو، تتابعون؟ زين، نريد نعرف منو يعرف ايش قد رقم القناة بكل satellite مالتكم. والله حلو حبيبي. 10 قد تسلسل واحد هنا، تسلسل واحد. تعال تفضل يمين، راح اعطيك جائزة. تعال تفضل، تفضل اصعد، اختار منك اصعد. هنا الاخ خالها بال satellite قناة هنا بغداد رقم 1. راح اجيكم اليوم انواع واشكال الاسئلة. حبيب كلهم صاروا واحد. كلهم هسه قلتوا 10، شو كلها صارت واحد. كل عام وانت بخير، صحة وسلامة، تحقيق الأمان إن شاء الله. الاسم الكريم؟ أنا محمد زهير. بس صوتك ناصر. جهازكم ناصر. ها okay، تعال هنا، تعال هنا يمي، تعال. تعال هنا أنا. تفضل هنا، تفضل يا محمد. قلت لي شنو اسمك؟ محمد زهير. محمد زهير من وين؟ من حي العام. من حي العامل، حياك الله كلهن بحي العامل. محمد متأكد أنت خالها رقم 1؟ القناة. satellite مالي لو مالي؟ لا مالك طبعا، قناة مالتي. اكيد انا مالتي خالها رقم 1. زين، انت خالها رقم 1؟ 1. دائما تتابع برامجنا؟ دائما. اكثر برنامج تتابعه؟ مسلسلات اكثر شيء. مسلسلات تتابع؟ الاولى الثانية. حلو. طبعا اكيد هنا فاز ويانا بجائزة لانه خال قناة هنا بغداد تسلسل رقم 1 بال satellite، واللي خال القناة رقم 1 اكيد راح يحصل جائزة. خلينا نسولف وياه حبيب على اجواء العيد. يلا نسولف وياه. شلون شفت اجواء العيد على مدى ال4 ايام؟ والله حلوة، اجواء حلوة، اهم شيء الزحام ماكو. هاي العالم اللي تريد. يعني تونست، طلعت العائلة؟ والله طلعت. هاك انطيها. شنو الاماكن رحت لها؟ رحنا يعني اول يوم اعتيادي الاهل والاصدقاء والقرايب. ثاني يوم مدينة العاب مال السيدية مال الحي العام اللي يمنا قريب. اليوم قريب عليكم. ثالث يوم ما طلعنا. واليوم هاي جينا. واليوم جيت وربحت جائزة. عافية عليك، اليوم جيت وربحت جائزة، مبروك على الجائزة. مبروك عليك. شكرا لك وتواصلك ويانا. حياك الله. شكرا. جمهورنا صفقة كبيرة. طبعا هسه الجمهور راح يقيم الاطفال الحلوين حتى نعطيهم الجوائز ونرجع ويا العوائل. راح نسمع دي جي نشوف اجمل طفل يرقص، راح نصعده هنا. يرقص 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 يرقص. دي جي. This is remixed by DJ Jungle. قولوا قولوا. تقولون منو احلى واحد رقص على ال stage. يلا هاي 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 هذا هاي هاي ذيك. هسه ما اعرف منو هاي، منو اجمل واحد رقص؟ هاي حبيب. اريد اسمع صوت واحد الجمهور. حبيب ام الاصفر. حبيبي لازم دقيقة لان هاي رب راح نرشح ثلاثة يبقون وانتم اللي تختارون. okay متفقين؟ okay راح نرشح ثلاثة، هذا يبقى لا ينزل ينزل، هاي تبقى وهاي دولي باقي والولد باقي. هذا عرق. okay دولي باقي دولي باقي. احنا كلهم راح نعطيهم هدايا. انت انزل روح. انت اليوم اتعبكم، اليوم انت خوف، اليوم اضعفك ارشقك اليوم رشاقه حبيبي. تعال بعد منو؟ يلا انتو تفضلوا، يلا تفضلوا، نزلوا تفضلوا. تعال انت هاي مو دائما مو؟ يلا الله يساعدك. انت شو تريدين لعابيه؟ يلا اخذيها هاي. تريد لي بيانو. يلا نزلوا. راح نبقي ذولي ثلاثة، نسمع دي جي وانتم راح تختارون من راح يفوز. okay؟ يلا يلا تعالوا هنا، تعال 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 تعال. تصفيات تصفيات. اريد بس هو اريده، لا تزوجوني الما اريده. شوفوا المصايب جابوا لي شايب ما يمشي الا. اذبحوني قطعوني كل شي سوى الله عليكم، لو حرمتوني الأحبة يعني موتوني بديكم. راسك روح. وانا بنية وانطاني فصلية، ومن غصبا علي انا غصبا علي يما. انا المسكينة، انا المظلمة، انا المسكينة، انا المظلمة، انا اللي بعاني دينار بعاني وبالقوة زوجاني وعلى غصباني انا. مشاهدي احبه في كل مكان، ما زلنا متواصلين وياكم وجمهورنا الكريم. الان نتمنى من عوائلنا يسحبون الاطفال، هي هاي الجوائز كلها لكم يعني حقيقة. اسحبوا الاطفال هسه، خلي العوائل تشارك، خلي العوائل تشارك، اسحبوا الاطفال. هسه نريد نختار حبيب اثنين من العوائل. حبيب عندنا هنا طفل يلقي شعر حلو، فهو طفل وشاعر، خلينا نسمع منه. يلا تعال تفضل. راح نسمع هذا الطفل عنده موهبة انه يلقي لنا شعر، خلينا نشوف هل بالمستقبل يصير شاعر؟ نتمنى له التوفيق. شو اسمك انت؟ محمد حسن. محمد حسن، يلا سمعنا شعر. فنك قلبي ساكي والله فنك، إيه؟ صدره طده بالليل واتبرى منه. ايه شيخ انت مضيفه دوم ينضاف. نسيت. ايه كمل يلا عادي عادي. شيخ انت ومضيفه دوم ينضاف. ايه حالات الملح. ايه ايه حالات الملح. حلو يا ابو حلو، وصلنا للملح. سمعنا صفي. عندك شيء بعد؟ حافظ نشيد؟ ماكو غير شيء غير الملح. غني اغنية ما حافظ. تغني؟ يلا يلا نعطيه جائزة. طيب هاي جائزتك، كل عام وانت بخير. هاي بيها ملح. شكرا جزيلا، كل عام وانت بخير. يقول فيها ملح. هسه جمهورنا الكريم راح نختار من عوائلنا، طبعا نختار من عوائلنا على لا تعيين، منو يختار؟ عوائلنا مو اطفالنا، بعدين انت الاطفال. لا الاطفال خلينا يرجعون لي ورا، خلي العوائل يشاركون. من العوائل يلا عوائلنا خلي يصعدون من العوائل، خلينا نختار. خلينا نشوف هاي العائلة حبيب، تفضلوا ويانا. تفضلي انت وزوجك، تفضلوا. تفضلوا. كل عام وانت بخير، ايامك سعيدة. تفضل يا هنا. كل عام وانت بخير. كل عام وانت بخير، سلامة. ان شاء الله تحقيق الاماني والصحة والعافية لك. الله يسلمك اجمعين ان شاء الله. انت اليوم شلون اجواء العيد وياك؟ يعني كلش حلو وفي ترتيبي. يعني تونست اليوم ويانا؟ صار لي 4 ايام وياك. يعني صار لك 4 ايام؟ نعم، شنو اكثر شيء حبيته او تابعته؟ يعني شيء امان يعني. بعين. نعم. يعني احسن شيء هو الإنسان يعني. Okay ان شاء الله ربي تستمتع ويانا. انا وزملائي راح نعطيك سؤال واذا جاوبت تربح ويانا الجائزة، okay؟ Okay تفضل ويانا. نعم يلا. حبيب شنو السؤال اللي راح نطرحه الك؟ لو السؤال انا اطرحه. انت متابع لقناه هنا بغداد؟ سالته. متابع. زين، حافظ التردد؟ ايش قد؟ تردد القناة، لا مو بس الثلاث. اذا حافظ هسه التردد مال القناة انا راح اعطيك جائزة. 11680. حلو حلو، تقوله 11680 ويستاهل جائزة طبعا. المن تحب تقول كل عام وانتم بخير؟ للشعب العراقي ان شاء الله. شكرا لك، شكرا جزيلا، حياك الله. طبعا نختار ايضا بعد العوائل. عمو هسه كلكم اجيكم هنا. الاخ انت وزوجتك تفضلوا صعدوا، تفضلوا تفضلوا صعدوا هنا يمنا، يلا تفضلوا. مو نستقبلهم. تعال عمو، لا توقع لا توقع لا توقع. اجواء حلوة ديانة. مهند استقبل العائلة. السلام عليكم. نسمع صفقة كبيرة. الف خير، صحة وسلامه عليك. تفضل وياي. يصير الاسم بالخير؟ جابر حسين. افتر افتر على الكاميرا، خليه يشوفك الكاميرا. جابر حسين من بغداد؟ من بغداد نعم. ايامك سعيدة. كل عام وانت بالف خير ان شاء الله. يا ربي صحة وسلامه عليك. السلام عليكم وعلى العراقيين ان شاء الله وعلى القناة البغداديه. الله يحفظك. هنا بغداد. هنا بغداد. شلون العيد وياك؟ والله العيد ان شاء الله كلش حلو. حلو؟ ان شاء الله. ايام سعيدة اختي. ايام سعيدة، كل عام وانت بخير وهنيك بعيد السعيد القناة البغداديه. هنا بغداد. هنا بغداد، وقني اهني الشعب العراقي كله. الله يحفظك يا رب. ان شاء الله ان شاء الله الكل يسمعك. الاسم الكريم؟ نور صباح. عبالي نور صبري. سمعونا صفقة نور صباح. نور قال اسم محمد، زوجك محمد؟ لا. لا شو اسمه؟ جابر. جابر، جابر ابو من؟ ابو حسين. ابو حسين. نسمع صفقة لجابر ابو حسين قوية. طبعا سؤالنا راح يكون شوي بصعوبة، بس اذا ما جاوبتهم راح نعطيك جائزة، بس لازم شوي تركز. شايل جنسيتك وياك؟ لا والله بالسيارة. صارت بالسيارة؟ مع الاسف. انت شايله جنسية؟ هم شايله. اطفالك شو اسمهم؟ حسين وعباس. وهذا؟ منتظر. ها؟ منتظر. منتظر؟ منتظر. منتظر؟ منتظر. زين، وهذا شو اسمه؟ عباس. عباس. هذا عباس. اي. هذا حسوني. اها، عباس وحسوني. زين، ركزوا وياي. لازم بسرعة تجاوبي. منو من ابنائك يبدي بحرف العين؟ اوه سؤال صعب هذا. عباس. حلو عباس، سؤال صعب. كان ينسى اسم ابنه. صفقوله صفقوله. شكرا لكم، كل عام وانتم بخير. حياكم الله، شكرا جزيلا. طبعا متواصل وياكم جمهورنا الكريم مشاهدينا الاحبة في كل مكان. اكيد راح نروح نسمع دي جي ونرجع نتواصل وياكم، نريد الكل يشارك. يلا صفقة يلا. يلا تفضلوا تفضلوا حبايبي، تفضلوا تفضلوا. شكرا جزيلا. طبعا مشاهدينا احبه في كل مكان، نحب ننوه ونقول انه شكر وتقدير طبعا لبلديه الكراده، وشكر وتقدير لامانه بغداد، وايضا شكر وتقدير لقواتنا الامنية اللي ساهم في حفظ هذه الجماهير الموجودة هنا. واحب اقول لكم بانه اليوم راح يكون برنامج سبوبه من خلال استديوهاتنا مو من هنا، فاكيد راح يكون وياكم الزميل علي في برنامج سبوبه. اللي يحب يشارك عبر ال SMS والهواتف اللي تظهر اسفل الشاشة لكل متابعي قناة هنا بغداد، وجمهورنا ايضا اللي يحب يرجع للبيت ويشارك ويانا بالسحبه مال السيارة. نتمنى من عوائلنا الكريمة تسحب الاطفال حتى نريد العوائل تشارك. شكرا شكرا. راح اختار عائلة يصعدون هنا، خواتي هنا بلا زحمة عليكم، تفضلوا صعدوا. تعالوا تفضلوا هنا، اي تفضلوا. السلامة وتحقيق الأماني. شنو اسمك؟ أنا اسمي إيناس. أشيد؟ تردون أشيد؟ أشيد يمكم؟ علياء، أهلا وسهلا بكم. شلون شفتوا الأجواء بالعيد؟ والله الحمد لله والشكر. احنا بالنسبة لنا هذا يعني المنفذ الوحيد اللي احنا كراجلين، فنجي هنا دائما يعني. وين قضيتوا 3 أيام العيد؟ أول يوم بيت زوجي. السلام عليكم. وعليكم السلام. اول يوم بيت زوجي، ثاني يوم بيت فردي؟ لا بيت اهلي. بيت اهلك. ام من؟ انا ام علي. ام علي، شلونك ام علي؟ كل عام وانتم بخير. السلام عليكم. وعليكم السلام. شو اسمك؟ مسرة. مسرة، تعالي هنا ليش خايفة؟ خل تاخذك الكاميرا مسرة. وهاي شو اسمها؟ علياء. علياء، وانت؟ كرار. كل عام وانتم بخير. تحقيق الاماني ان شاء الله. اليوم اول يوم تجون تحضرون هنا؟ لا والله البارحة. البارحة اليوم. قريبين عليكم كلش. ها؟ قريبين عليكم. قريبين. ما حصلت البارحة جائزة؟ ايش عجب؟ زين شنو انتم متواعدين وين اللوجو مال قناتنا بغداد لابسين زوج؟ لا والله كصدفه البارحة. المن تحبين تقولين كل عام وانتم بخير؟ والله اهلنا الشعب العراقي جميعا. يلا اعطونا هديه شباب هاي العائلة. نسال لو راسا نعطيهم هديه. اعطيهم هديه يا احمد، بعد ما يحتاج. شكرا لكم، كل عام وانتم بخير، حياكم الله. شكرا جزيلا، شكرا جزيلا، حياكم الله. مشاهدينا احبه، جمهورنا الكريم، اطفالنا الحلوين، اذا ما ترجعون لي ورا ما راح اعطيكم هدايا، رجعوا كلكم لي ورا. حبيب ليش ما تسوي فقره اللي يقعد عاقل تعطيه هديه؟ ما هو اللي يقعد عاقل اعطيه. نرجع مال الصفة. يلا يقعد عاقل نعطيه هديه. كلكم قعدوا. الكل يقعد. بوه بوه بوه. يلا كلكم قعدوا. حبك وين؟ يدق بالقلب. خلينا نسمع دي جي. الصفقة العراقية، سمعوني. قضت والله قضاها بطيب وقت، ولا رجلي على شمات وقت. جمهورنا الكريم على شمات، اكو موبايل ضايع، هذا الموبايل المن، بس حتى نتاكد المن لازم يقول لي شنو الرقم اللي فيه او الاسم اللي فيه. لقينا يعني موبايل واقع من احد المواطنين، فراح يكون هنا يم الاستاذ ابو حيدر مدير العمليات هذا التليفون، يقول لنا كل من يفحص وين منو مضيع موبايله. الموبايل ضايع، المن هذا خليه مدير العمليات اللي هنا مضيع تليفون، okay؟ هذا نوكيا، okay؟ حضرت الناس وقفه يليني كل قلب قاسي علي، كلها دي والله ضيم اللفاني وعذباني، انت حميد خايب يما. مشاهدينا الاحبة في كل مكان، ما زلنا متواصلين وياكم عبر قناتنا بغداد الفضائية، وهنا عندنا طبعا عائلة راح نشوف ديانا تحاورهم وتسالهم وتعطيهم جائزة. كل عام وانتم بخير بالبداية. يا رب ان شاء الله صحة وسلامه وحسن. شنو اسمك؟ دعاء. شلون دعاء؟ احكي لي شلون قضيتي اجواء العيد؟ شلون شفتي الاجواء بالعيد؟ وين قضيتي 3 ايام العيد؟ بس ممكن تعلينا صوت اسم التحكي؟ الاسم الكريم؟ دعاء. دعاء شنو ما متعشيه؟ زين غير المفروض سمعنا صوتك، نسمع صفقة دعاء على مود شوية لانه دعاء خايفة كلش خايفة. دعاء شو اسمك؟ اسمي دعاء. دا تسمعون؟ دا تسمعون؟ ما يسمعون دعاء. يلا دعاء انت الزوجة؟ حبيب ايش قد صار اسم الزوجة؟ زوجها؟ okay 3 سنوات، زوجها شو اسمه؟ حسن. خلينا نشوف حسن ونرجع لك. يلا حبيبي. يلا هاك احمد حسن. شلونك حسن؟ كل عام وانت بخير. خلي المايك يمك وقربه على ان شاء الله، وان شاء الله يا رب ينعاد عليك بالصحة والعافية. الصحة والسلامة للعراقيين جميعا يعني. ان شاء الله يا ربي. حسن شلون شفت اجواء العيد؟ والله جدا حلوة. ايه. عالم طالعه ومتونسه، وان شاء الله نطلب من الله الامان يعني والصحة والسلامة للعراقيين جميعا. اعطيت عيديات ولا لا؟ اي نعم. المن؟ ان شاء الله يا ربي حياتك كلها مليئة بالسعادة والخير وكلها ايامك اعياد. حسن احنا خلي اسالك سؤال قبل لا اعطيك الجائزة، okay؟ سؤال يقول لك شنو هو الشيء اللي اسمه على لونه؟ شيء اسمه على لونه. دعاء شاركي اذا تعرفون الجواب. الشيء اللي اسمه على لونه. شيء اسمه على لونه. ما راح يعرفوا اكيد. سؤال الاخ كله سهل. ايه. مهند انت عندك سؤال؟ هو شيء دائما الصبح تاكله. اساله سؤال؟ ايه؟ انا احتمال عرفته يعني. حليب؟ لا. بيض؟ عافية البيضة. اسمع على عافية عليك. اسمع على طلعت البيضة. اي. تسألين احمد يعطيهم الجائزة. تحب تعايد من خلال شاشتنا؟ انا حايد اهلي كلهم عايدهم، وعايد الوالد اللي هو بالامارات، وعايد والدتي اللي هي ساكنة عند جدتي، وعايد الناس العراقيين كلهم جميعا. ان شاء الله يا رب يسمعوك. تحياتنا لهم والسلامة لهم ان شاء الله. ان شاء الله يا ربي. شكرا لك حسن جدا يعني. شكرا حبيبي. هاي جائزة مقدمه من قناة هنا بغداد الفضائية. اهلا وسهلا، وانا شرفت بكم يعني قبل الجائزة. تسلم. شو تقول القناة هنا بغداد بالعيد؟ والله هي قناة جميلة جدا يعني وروعة، وفد شيء كلش حلو يعني، تطلع شغلات كلش روعة. تسلم حسن. الله يحفظك. شكرا لك. ان شاء الله رب نكون عند حسن ظنكم. شكرا لك. ولد اللي شاركوا بهذا البرنامج. والمحبين كلهم يعني اشكركم جدا. تسلم حسن، شكرا لك. هاي جائزتك وشكرا لحضوركم، هاي جائزتكم. جدا اني صارت زحمة عليكم. شكرا لك. حياكم الله، فرصة سعيدة، كل عام وانتم بخير. كل عام وانتم بخير. وانتم بخير جياني. جمهورنا الكريم مشاهدي احبه، ايضا راح نختار عائلة لخ نصعدهم هنا، لكن بعد الدي جي الاطفال يريدون شوي يرجعوا لي ورا، خلينا نسمع دي. مشاهدينا الاحبة وجمهورنا الكريم، راح نبدي نختار، راح اسال سؤال عام طبعا ونشوف من يجاوب عليه اسرع واحد ويتفضل هنا وياخذ جائزة. جاهزين؟ هاي شنو نايمين؟ مو جاهزين؟ جاهزين؟ ما اسمع صوت. جاهزين؟ هم ما اسمع صوت. جاهزين؟ هاي مو ما جاهزين، ما نايمين. جاهزين؟ حلو، جاهزين. انا دا اشوف ماكو. يلا ركزوا عوائلنا، اطفالنا رجعوا الحلوين، رجعوا اطفالنا الحلوين. ما هو الشيء؟ ركزوا ركزوا ويانا. ما هو الشيء؟ يابا اكو شيء، هو شنو؟ بس ركزوا اطفالنا الحلوين، رجعوا لي ورا حبايبي، رجعوا لي ورا. شيء كل ما تاخذ من عنده يكبر، شنو هذا الشيء؟ الحفرة. تعالي تفضلي يمي، تعال. جاوبت الاخت هنا، تعالي تعالي تعالي. قالت الحفرة، اول وحدة قالت الحفرة. تعالي صعدي. حضروا نفسكم، جاهزين؟ جاهزين. هذا اسمع صوت. جاهزين؟ اي هسه بدينا نسمع. جاهزين؟ حلو. قالت الحفرة. تفضلي هنا، تفضلي. حضر لي دي جي، نسمع صفقة كبيرة. تفضلي هنا، تفضلي. السلام عليكم. كل عام وانتم بخير. تحقيق الامان ان شاء الله. الاسم الكريم؟ اسماء. ام من؟ ام وسام. اسماء ام وسام. نسمع صفقة. المن تحبين تعايدين مناسبة العيد؟ هو احب اهني الاهل والقرايب واحب اهني زوجي. ان شاء الله يشوفك يا ربي. شكرا. ها راح يجي؟ اي راح يجي هنا؟ اي حلو، راح يجي. حتى انت تفاجئيه بهديه، هسه قولي لي ربحت قبل لا تجي. شكرا لك، شكرا لحضورك. حياك الله. راح نسمع دي جي وانكم كلكم تشاركون، وورا الدي جي يريد الكل يركز ويانا حتى كلكم تفوزون اليوم. عندنا بقضايا جوائز. جمهورنا الكريم، ما زلنا متواصلين وياكم بهذه الامسيه الجميلة. الاطفال جدا ملهوفين على الهدية ويريدون الهدية، وصار ساعة يعني قبلون يريد هديه ونريد هديه ونريد هديه. كلهم يريدون. انا اتمنى اعطيكم كلهن، وانا اشتري لكم بعد واجي باكر واعطيكم بعد، ويوميا اعطيكم هدايات، بس نريد واحد يصير اطفال ورجعوا شوي لي واحد يسوي له فعالية، نريد واحد عائلة. يلا عائلة، ناخذ عائلة؟ ايه خلينا ناخذ عائلة. يلا وينهم؟ نريد عائلة. ديانا يا عائلة اللي اختارها. لابسه شال جوزي. تعال. ايه انت. منو يانا؟ نريد عائلة. تعالوا يانا، تعال. اي تعال. تعال تفضلوا يانا. طبعا اكو هنا ايضا وحده من خواتنا ارادت تشارك بهالعوله. انت تشاركين؟ تعال تفضلي يمنا. حلو، نسمع صفقة كلش كبيرة من هاي الامة العراقية اللي راح تسمعنا هالعوله للعراق وللحضور. تعال تفضلي. عوائلنا الكريمة رجعونا اطفالنا الحلوين، نريد العوائل تشارك. الاطفال رجعوا لنا اياهم ليورا بلا زحمة عليكم. حبيب حبيب رجعوا لنا ليورا. هنا هنا نسمع صفقة كبيرة طبعا. السلام عليكم. انطيني صوت المايك. الاسم الكريم؟ ندى. ندى. نسمع صفقة كبيرة لندى ضياء. تعال يمي هنا، تعال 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 هنا يمي. الاسم الكريم؟ ايمان. ايمان. طبعا هنا امه ام محمد. ام محمد، هذه الامراة العراقية هي فخر لكل العراقيين. راح نسمع من عندكم صفقة كبيرة اللي راح تسمعنا الهوله. الهوله. سمعينا الهوله. شكرا، صفقة كبيرة. صفقة. ام محمد، المن تحبين تقولين كل عام وانتم بخير؟ لاهلي وزوجي وجهالي وكل العراقيين ان شاء الله. ان شاء الله يا ربي، كلهم يسمعون. بخير كلهم ان شاء الله. ان شاء الله. اكو امنية لحد الان ما تحققت؟ والله اريد وظيفة وما صارت يعني. ان شاء الله. انت شنو خلصت دراسة؟ معهد. معهد. ان شاء الله يا ربي تتحقق امنيتك. الله يخليك. شكرا لك. شكرا جزيلا لحضورك. تعالي اختي، تعالي هنا، تعالي. تعالي هنا، تعالي تعالي تعالي، خلينا ناخذك بالنص. انت من اي منطقة؟ من زعفرانيه؟ شو خلصت دراسة؟ سادس ابتدائي؟ يعني كل زين بالرياضيات انت. مو؟ زين. راح اسالك سؤال، اذا تجاوبين اعطيك جائزة. okay متفقين؟ okay؟ اسالها؟ اسالها؟ حلو. لا مو صعب. سؤالك يقول اول حرف من اسمك بسرعة. ندى. ندى، اول حرف ندى، حلو؟ نسمع صفقة. اول حرف من اسمها ندى. ركزي وياي يا ندى. اسم منك كم حرف؟ ثلاثة. ندى، متأكدة؟ ثلاثة؟ موافقين؟ موافقين؟ نسمع صفقة كبيرة. ندى، المن تحبين تعايدين تقولين كل عام وانتم بخير؟ اهلي واصحابي. ان شاء الله كلهم يشوفوا. شكرا لك وشكرا لحضورك. شكرا جزيلا. خلينا نشوف هنا اختي. هاي جائزتك، ونسمع الأولى الثانية. شكرا جزيلا. صفقة كبيرة. صفقة كبيرة. راح ارجع اخذ من العوائل الموجودة هنا، لكن خلينا نسمع دي جي، خلينا نشوف. دائما نسمع دي جي، انا راح اختار من هاي العوائل يصعدون يمي ونوجه لهم سؤال ونعطيهم. مشاهدينا احبه وجمهورنا، نسمع صفقة لكم. مدى اسمع صفقة، صفقة قوية. اللي ما يصفق هاي مشكلته، لان هي صفقة لكم مو لي. صفقة قوية. هسه راح نصعد بعد عائلة ونسالهم. هنا الاخ تفضل، تفضل انت وزوجتك، تفضل. مهند تفضل يمنا. مهند بس انت، يلا تعال، بس انت يلا تعال، يلا تعال انت وياك طفله اليوم نعطيها هاي اللعابه. استقبل. والله صار حجاب. ايه ايامك سعيدة، كل عام وانت بالف خير. ايامك سعيدة، كل عام وانت بخير. بخير يا شباب. تحقيق الامان ان شاء الله. الله يسلمك. الاسم بالخير. محمد. محمد ابو ميامين. ابو ميامين؟ نعم. ميامين. اي نعم. والله اسم حلو ميامين. من وين انت محمد؟ اسوي دعاية عليه. من وين؟ من بغداد جديدة. من بغداد جديدة. يابا صفقة لابو ميامين. صفقة كبيرة. ميامين. صفقة كلش كبيرة. حلوة مهند. يابا جت صفقة، بس هاي الصفقة من عندكم مو فلوس. حلوة مهند. صفقوا لها هواي هواي. شوي اقوى شوي اقوى، وين ما اروح يصفق لي. صفقة كل عام وانت ماليه. بخير. من قلبي. حدثني بصراحة شنو شعورك انت اول مرة تصعد مسرح يمكن وقدامك جمهور وعلى الهواء مباشرة؟ والله مدى سعادتي وانا اكثر شيء يعني على الامان الله ينعم علينا بهالعيد هذا. المن تحب تهني وتقول كل عام وانت بخير؟ والله اهني كل العراق وكل واحد يحب العراق. هاي الحلوة شو اسمها؟ هاي ميامين. ميامين. ميومه هاي الك. صفقة؟ صفقة الميامين. لا صفقة صفقة صفقة. شكرا لك، كل عام وانت بخير، حياك الله، شكرا جزيلا. مشاهدي احبه في كل مكان وجمهورنا الكريم، طبعا متواصلين وياكم بهذه الامسيه الجميلة. نعم اكو عائلة خلي تصعد. اي هنا عائلة. وين هالعائله؟ يلا تفضلوا. روسي روسي. انا بدي اسمع صفقة كلش كبيرة يا ديانا. وصفقه كبيرة للصفقه وللصفقه. زين وصفقه الي بس صفقوا لي. زين زين الجمهور هواية. يا رب يحفظكم وكل عام وانتم بالف خير ان شاء الله يا رب. زين صفقة لاحمد يوسف. صفقة دول الاطفال الحلوين. يلا ديانا انت وياهم. كل عام وانت بخير. ان شاء الله صحة وسلامة يا رب ينعاد عليك. شنو اسمك؟ وسن. وسن، شلونك وسن؟ شو اخبارك؟ الحمد لله. شلون شفتي اجواء العيد؟ والله الحمد لله زين، الحمد لله والشكر، بخير والسلامة ان شاء الله. زين وين قضيتي العيد؟ والله صار يوم ولا جي جاي. وبعد هاي ما زرتي الاقارب والاهل؟ لا بس بيت عم زوجي. سويتي كليشه؟ احمد سوينا سوينا وجبت لكم وياي. زين حبيبي، يمكن عندك سؤال تسالها حتى نعطيها. انا الاسئلة مالتي صعبة يعني. okay ممكن ما تفوزين وياي. تعالي هنا، تعالي شكو خاتله هناك. تعالي هنا تعالي. الاسم الكريم؟ وسن. لا اذا مو صوت عالي وما يسمعون الجمهور ما اعطيك جائزة. شنو اسمك؟ وسن. وسن. وسن شنو؟ وسن. زين افتري منا على الكاميرا. وسن ام ام ملاك. ام ملاك. نسمع صفقة مثل ما يقول مهند لام ملاك. بعد صفقة اقوى. صفقة اقوى. حلو. ام ملاك هذول اطفالك؟ بس هذول اولاد خواتي. هذول اولاد خواتك؟ ايتام. ايتام؟ الله يخليهم يا رب. اللي تحبين تقولي كل عام وانت بخير. والله الاقاربي وزوجي واخواني الشعب ان شاء الله. ان شاء الله كل عام وانت بخير وتحقيق الامان ان شاء الله. خلينا نعطيك دول الحلوين. وهاي الحلوة هم. انت عندك وهذا العلم الك. شكرا لك وشكرا لحضورك. طبعا شكرا لك ولحضورك. جمهورنا الكريم وقد عندي هاي الجائزة، تحضرون نفسكم. اكو سؤال، السؤال اللي يجاوب عليه ياخذ هاي الجائزة. جمهورنا موافقين؟ ها شكو؟ هذا الحبيب احلى صفقة. شكرا شكرا. راح نسمع دي جي وحضروا نفسكم بعد الدي جي نشوف منو راح يحصل هاي الجائزة. نسمع دي جي بكل شهر. وسمعنا دي جي واريد الكل يشارك، وهاي الجائزة خلينا نشوف راح يصير من نصيب من اللي يعدد لي 5 برامج شايفها على شاشة قناة هنا بغداد، يصعد ياخذ هاي الجائزة. ايش دعوه 5 حبيبي؟ 2. 5 برامج، اللي شايف 5 برامج يقول لي الاسماء. انت شايف 5 برامج؟ يلا راح نسمع دي جي وفكروا بيناتكم 5 برامج، يصعد يقول لي هنا فلان برنامج فلان برنامج فلان برنامج فلان برنامج وياخذ هاي الجائزة. okay؟ حتى من الممكن تستعينون بصديق او تخابرون احد. 5 برامج نسمع دي جي، ومن الممكن ورا الدي جي اسوي 3 برامج. اجى okay؟ اجى هذا الولد يعرف. تسجيل تعرف. 3؟ لا 5. 5 4 4. لا بعد واحد، بعد واحد حتى يقبط نطلع. اوكي؟ هنا عرفت 5 برامج راح تعدد ليها وتاخذ الجائزة من نصيبها. نسمع صفقة كبيرة. يا ترى شو تتوقعون راح تجاوب صح لو لا؟ تجاوب صح؟ يا الله يا الله يا انا بشاك. السلام عليكم امي، كل عام وانتم بخير. تفضلي هنا، تفضلي يمي، تفضلي بالنص، بنص الشباب. السلام عليكم. لازم نتاكد مو؟ كل عام وانتم بخير. استاذ المخرج. صحة وسلامة ان شاء الله. يلا، الاسم الكريم؟ ام فاطمة. ام فاطمة، كل عام وانتم بخير. تحقيق الامان ان شاء الله. ام فاطمة الظاهر انت متابعة جيدة لقناتنا بغداد. ان شاء الله. يلا عددي لي 5 برامج، خلينا نحسب. okay؟ يلا. نعايدكم من بيروت. زين. نعايدكم من بيروت، هذا واحد. صباح المحبة. صباح المحبة العراقي يا حبة. وياك وعليك. وياك لو عليك. 3. وسبوبة. سبوبة. وعيدكم مبارك. وعيدكم مبارك، صفقة كبيرة. حلو، هذا الشغل الحلو. شكرا لك، كل عام وانت بخير، تستاهلين جائزة. شكرا. شكرا جمهورنا الكريم، راح اسمع دي جي. كل عام وانتم بخير مرة أخرى، وإن شاء الله يا ربي كل سنة وكل عام احنا وياكم على المحبة والود. قناتنا بغداد الفضائية، شكرا لكم وشكرا لحضوركم، وأيضا أشكر فريق العمل اللي ساهم في هذه المساهمة الجميلة.